السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکن، وشیانی منگیراں بکن۔ باز منتواریں اسلم رحیم ءِ کہ آئی ءَ پہ مئے واسطہ یک مائیکے راہ داتا، اور باز منتوار واجہ ناصر رحیم ءِ کہ آئی ءَ مئے واسطہ سینٹ اور ایئر فون ہم دیم داتا۔ بائی پل ءِ باز منتوار، آ ہر وقت مارا واچ کاں چاریتیں، آئی ہم لک منت۔ اور مارا اے جو یوٹیوب ءِ یعنی دلبڈی ءِ واسطہ، یعنی کہ وائس جو استاں مئے ویلوگانی مزید چہ مزید شتر بہ باں، تو بائی پل ءَ پہ منی واسطہ یک آن لائن، یعنی آن لائن ذریعہ یک مائیکے منی واسطہ دیم داتا، آئی باز منتوار۔ سلامت باتے بائی پل، بیا ویلوگ ءَ بچارے دیما۔ السلام علیکم بلوچ راج، ہر کجا ئے وشیانی منگیراں باتے، ہچ گم مگنداتے۔ مرچیگیں سہب ءِ اور زمستان ءِ اولی ہور شمارا مبارک بات بلوچستان نیمگا چے۔ تو منی چاروکاں دزبندی، منی چینل ولید داؤد ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ بکنے، اور مرچیگیں ہور ءِ ہرچی کانسپٹ بھی انشاءاللہ شمارا وشیں اندازی ءَ ما پیش دار۔ شاید شما ہور ءِ آواز ءَ وت اشکنگا ئے۔ باز وشیں نظارگے، یعنی بے انتہا، من چی بگوشاں۔ مرچیگیں تاریخ 29 تاریخ ایں منی ہیالا، یو دسمبر ماہ ایں۔ اور زمستان منی، من جو ملکا بیتگاں، یعنی نہ بیتگاں کہ موجود نہ بیتگاں، بلے زمستان منی اندازہ اولی۔ کوشش کنگاں شمارا آواز ءَ محسوس بکنائیناں۔ بے انتہا ہور ایں۔ ماشاءاللہ۔ اور آپ ایں، تلان گران ایں آپ، اے اولی آپ ءِ جو نظارگ ایں، آپ تلان گران ایں۔ کیمرہ چماں انچو مثال ما شمارا پیش داشت نہ کناں، بلے ماشاءاللہ ہی ہور ایں، ماشاءاللہ ہی ہور ایں، بے انتہا ماشاءاللہ ہی ہور ایں۔ انچیں نظارگے دا منی چمانی دیما کہ مثال، مثل ہما جنت ءِ جو نام ما اشکتا کہ جنتاں چو درچک بنت و ہور بیت، یعنی ما ہمے وڑیں انی نظارگے منی چمانی دیما، ما ہمے وڑا محسوس کنگا آں، یعنی بالکل افسوس ایں کہ منی کیمرہ انچو موبائل ءَ اے کانسپٹ نیست ایں کہ ہور ءِ نظارگ ءَ پیش بداری، چوشیں کیمرہ منا نیست ایں، انشاءاللہ بی دیما۔ بلے بہرحال بے انتہا خوبصورتیں نظارگے، بے انتہا۔ اللہ اکبر، کجام موسم، کجام گوات، کجام آخری موسم ہو، آخری گوات، آخری جمبر۔ جنت، جنت۔ جنگیں چو تمپ نیمگا۔ آ سیڈا گندادر کنا، گندادر۔ کوہ داستیں، گندادر۔ شما گندگا اے کوہانی توکا۔ بالکل۔ ہمے کوہانی توکا۔ گندادرا جمبر جنگی۔ آپ کاری لازم گندادر۔ ادا جمبر سک جنگا بے انتہا۔ پانچا نظارگی داتے ادا پیش داشتے۔ اور شر کہ ما اتکیں۔ اے مئے مسجد ایں۔ تو مسجد ءِ لائٹ روک ایں۔ بے حال بیتگیں۔